چنڳا جو لڳدے، ݙسا کیا کراں۔ میکوں چنڳا، میکوں چنڳا، میکوں چنڳا جو لڳدے، ݙسا کیا کراں۔ تیکوں ݙیکھاں مراں، جے نہ ݙیکھاں مراں، تیکوں ݙیکھاں مراں، جے نہ ݙیکھاں مراں، میکوں چنڳا، میکوں چنڳا، میکوں چنڳا جو لڳدے، ݙسا کیا کراں، میکوں چنڳا جو لڳدے، ݙسا کیا کراں۔ بہت مہربانی طارق خان، بہت شکریہ۔ میکوں چنڳا، میکوں چنڳا جو لڳدے، ݙسا کیا کراں، میکوں چنڳا جو لڳدے، ݙسا کیا کراں۔ بھاویں سعودی ہوواں، بھاویں کویت ہوواں، بھاویں عمان ہوواں۔ سینے ہے سک ڈی جی خان دی، سینے ہے سک ڈی جی خان دی، آندی ہے یاد پاکستان دی، آندی ہے یاد پاکستان دی، آندی ہے یاد پاکستان دی۔ بھاویں دبئی ہوواں، بھاویں سعودی ہوواں، بھاویں کویت ہوواں، بھاویں، سینے ہے سک ڈی جی خان دی، او سینے ہے سک ڈی جی خان دی، آندی ہے یاد پاکستان دی، آندی ہے یاد پاکستان دی۔ میں شکریہ ادا کریساں سردار احمد علی خان دریشک صاحب دا اور میرے نہایت قابل احترام بھائی سردار احمد علی خان دریشک صاحب دا بہت بہت شکریہ، ساݙی محفل وچ موجود ہن اور میرے واسطے اعزاز دی ڳالھ ہے۔ انہاں واسطے ہک ماہیا پیش کریساں۔ مل مزدور ہیسے، مل مزدور ہیسے، ہک تنخواہ تھوڑی او، ݙوجھا سڄݨیں توں دور ہیسے۔ اساں تاں ہاں پردیسی بھولے، نہیں سݨے کسے لکھیا۔ اساں تاں ہاں پردیسی بھولے، نہیں سݨے کسے لکھیا۔ حال کھلݨ نصیب اچ تیری، کوئی سݨے کجھ لکھیا۔ صرف دربار کیتے، صرف تیار کیتے، ہمیں اݨ تارے آسے، سمندر پار کیتے، کیتی اظہر فکر نی جان دی۔ کیتی اظہر فکر نی جان دی۔ سائیں جناب، میرے بھراواں دی فرمائش۔